خوتي نتمنى تكونوا بخير وعلى خير ان شاء الله. خوتي المغاربه، خوتي الجزائريين، خوتي داخل الوطن وخارج الوطن، توانسه من طنجه للقويره، نتمنى تكونوا بخير وعلى خير والصحه ديالكم تكون مزيانه ان شاء الله. خوتي اليوم ان شاء الله غادي للفيرما، بغيت نشارك معكم، بغيت نمشي نجيب شي دجاجات حيين اللي غادي نخليهم بالبيض ان شاء الله، وبغيت نذبح شي دجاج ونخويه تما ونقيه تما ونجيبو معايا. ونتمنى يعجبكم هذا الشيء خوتي خواتاتي، وما تنساوش تزيدوا ابوني، جيم، بارطاج، الله يعطيكم الستر. مي فرير مي سور بونجور، اوجوردي سي سامودي ان شاء الله، جوي الي شيرشي، جوي الي لا فيرم pour récupérer quelques poules pour les mettre dans le jardin pour faire les œufs, pour des œufs, et gorger quelques poules et les ramener. Vous restez avec moi jusqu'à la fin, Inch'Allah. Moi, quand je fais mes frères, mes soeurs que vous voyez, je vous dis, voilà, on te voit معايا ان شاء الله حتى النهايه ونوري لكم حاجه حاجه. Je suis en route, restez avec moi jusqu'à la fin inchallah. Je vous montre un petit peu partout. Ah mes frères, mes sœurs, خوتي خواتاتي، كما كتشوفوا هاد الطريق ديالنا، رحنا مقربين ان شاء الله للمنتج. كما كتشوفوا قلت لكم غادي نضرب النص ديال الطريق ونوري لكم، وتابعوا معايا وشوفوا عندنا الشتاء كما كتشوفوا الخضوريه. Voilà, restez avec moi jusqu'à la fin, Inch'Allah. Voilà mes frères, mes sœurs, on est arrivé. J'espère que ça vous plaît. La route qu'on a fait ensemble, خوتي خواتاتي، كما كتشوفوا نتمنى يكون عجبكم هاد الطريق هادي اللي درت معاكم، وحنا دابا واصلين إن شاء الله. وبقاو معنا دابا نوري لكم منين وصلوا إن شاء الله. Voilà خوتي خواتاتي، جيسبر كو فوزالي بيان روغاردي. ورمسره ندير لها لي كوك وصافي، 4 كوك اي ديرو صافي، هز اللي جاب الله. voilà كو فوزالي هاك هاكو ها زين ما عقلت عليك ها عرفت ما عقلتش عليا. Voilà, restez avec moi jusqu'à la fin, خوتي خواتاتي. Mes soeurs que vous voyez, on a réparé notre poulet, خوتي خواتاتي. كما كتشوفوا صابنا الدجاج ديالنا وما قدرناش نصور لكم لداخل، سمحوا لينا لحقاش كاين ناس بزاف. J'espère que ça vous plaît, qu'est-ce que je fais. Voilà, restez avec moi jusqu'à l'arrivée, Inch'Allah, à la maison. خواتاتي كما كتشوفوا معنا عندي هنا 12 فروج، راني دابا كندير الماء باش كتشوفوا. Voilà, comme vous voyez mes frères, mes sœurs, j'ai 12 poulets. Voilà, comme vous voyez, j'ai en train de mettre de l'eau là. J'ai en train de mettre de l'eau. J'espère que ça vous plaît. Qu'est-ce que je peux regarder? J'ai mis le vinaigre. خوتي خوتاتي كندير الخل الابيض ديالي ها هو كما كتشوفوا. Voilà, كندير الخل ديالي كما كتشوفوا. Voilà mes frères, mes sœurs. Voilà, comme vous voyez, j'ai mis du sel. خوتي خوتاتي كندير الملح كما كتشوفوا. Voilà, غادي نزيد بلاتي شي شويه. فوالا وكنشدو الفروج ديالنا بسم الله وكنديروه بسم الله، كنشدو الفراج ديالنا وكنغطسوهم هنا في الماء. فوالا مي فخيغ مي سيغ ولو مي دالو اي خوتي خواتاتي، واخا يبقى يديرو لهم الملح والخل وما تخافوش عليهم، واخا يباتو مع البرودة، واخا يبقاو حتى يومين ثلاث ايام في البرودة ما كيوقع لهم. Vous le mettez dans l'eau froide, vous laissez comme il fait le temps, il est frais. Vous pouvez les laisser 2-3 jours, ça risque rien dans l'eau fraîche avec du vinaigre et du sel. Voilà, تابعوا معايا حتى النهايه ان شاء الله. مي فرير مي سور، جو رومي لا فارين خوتي خواتاتي، كندير فارينه كما كتشوفوا. فوالا كندير فارينه بحال هكا كما كتشوفوا. فوالا جي مي دو لا فارين اي جو لو لاس كوم سا، فوز انكيتي با، اي سا سالو نيتواي بيان، اي سالو رومي بلانش، وكتجي زوينه وكترقد مزيان، على خاطر لحقاش ما كنديرلوش الحامض، لحقاش الحامض كي خوتي خواتاتي كيدير الصدر، كيكمش الصدر. سير جو راجوت انكور دو سيل كيما كتشوفوا خواتي خواتاتي، كنزيد الملحه كيما كتشوفوا. فوالا كيما كتشوفوا خواتي خواتاتي، كنزيد عاود الخل. فوالا ابوبخي وكنخليو يترقد، وراه احسن الحامض راه ما كيخليش لاخر فتي، الخل كيخليه فتي وكيتدخل له الطياب. وتابعوا معايا حتى منين بغي نطيبو ان شاء الله، ونوري لكم كل شيء لنا هي ان شاء الله. هذه الحلقه الاولى، والحلقه الجايه ان شاء الله منين غادي نديرو نخليه دابا ان شاء الله يترقد. دابا يترقد حتى الغدا ان شاء الله بالملحه والخل، وغدا ان شاء الله
ونغسلوه ان شاء الله مزيان على حق وطريقه، وتابعوا معايا ملي بغي نصبوا ان شاء الله في الحلقه الزوجه ان شاء الله بحول الله. فوالا كما كتشوفوا الكبادي راه ما كنديرهمش اخوتي هنايا، كندير الكينسات والقلوبه. الكبادي ما كنديرهمش لحقاش، علاش؟ باش ما كي Mes frères, mes sœurs, je le laisse à peu près deux jusqu'à demain, là, demain matin. Il reste dans l'eau avec de la farine, vous avez vu. Et ça va être la dernière finition. Et demain, Inch'Allah, je vais le nettoyer. Je vais bien le nettoyer et tout, pour pas avoir de trucs. Et je mets pas du citron, parce qu'il y en a qui mettent du citron, et le citron, ça laisse la viande dure. Alors, comme il y a du vinaigre, ça laisse la viande fraîche, et ça se cuit très très vite et très bien. Alors c'est pour ça, j'ai mis du vinaigre blanc. Et là, je vais le laisser jusqu'à demain, toute la journée, toute la nuit, dans l'eau, comme ça, vous allez voir. Et ça risque rien du tout. Demain, je vais le laver et je vais le mettre à cuire. Et restez avec moi, ça va être la dernière finition. Et après, je mettrai la deuxième finition, Inch'Allah, pour la cuisson. Et restez avec moi. Voilà, كما كتشوفوا اخوتي، غادي ندير دابا التقيسات ديالي. كما قلت لكم، ما كنديرش الكبادي، لحقاش الكبادي في الساعة ما كيديروش في الخل، في ساعة كيغلبهم الخل، الوغ ما كنديرهمش، كندير غير القلوبة وكناسة والاخر، والكبدة كنخليها كنديرها بوحدها كنسلقها. وتابعوا معايا حتى النهاية إن شاء الله. مي فخيغ مي سوغ، جو مي لي زاباي أ لانتيريور افيك دو باغاي، افيك دو سال، لا فارين، إي شكو دو ميم ماتان. جيسبار كسا فو بلي. نوبلي با دو ميتر ابوني، جيم بارطاجيو خوتي خواتاتي، نتمنى يعجبكم هذا الشيء. ما تنساوش ديروا ابوني وبارطاجيو جيم مع الحباب ديالكم ومع الاصدقاء. اي على دوزيام فينيسيون ان شاء الله على كويسون دومان بحول الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.